اچھا۔ بنانے رہے آہستہ آہستہ بھائی۔ اچھا، اے سکندر حیات ہوراں نے ویلے نی منظوری ہے؟ نہیں، نہیں، صدر حیات ہونا سی۔ اچھا، صدر حیات ہونا سا کوئی۔ ہاں۔ اج کل میں تے اے گل آکھساں کہ گڈا بنانا وی کافی مشکل آ، موٹر سائیکل پر آنا تاں الگ ہی گل ہے نا۔ لوک جیہڑے بہی رہے ہیں، ایک جگہ تے نا، غریب لوک تھکو نہیں رہنے۔ اچھا۔ اے غریباں لوکاں نے خون چوسنے لگی ماں۔ اچھا۔ تے او زکوٰۃ کے ہر بندہ اتھا ڈاکو آ۔ ہر بندہ ڈاکو آ جی۔ کوئی ایسا بندہ ہے جیہڑا ڈاکو نہیں؟ ہاں۔ 100 چوں 50 بندے ڈاکو ہے۔ تساں ہسپتال لگے جو اتھے ڈاکو، جے سفارش تساں نی ہوسی، تساں بھالی کسے بیڈا پر نہ ہوسی تاں تساں پچھنے کون لگا؟ کوئی نہیں پچھن لگا۔ تھانے لگے جو تساں نا قتل ہویا، اس نوں تساں پیسے دینے پیسن۔ نہیں دسو، جس نا بندہ مری گیا، وہ پیسے دیسی؟ ہاں، پیسے دیسی تاں گل بنسی، نہیں تاں آکھسی لکھنے آلی گل کر۔ ہر جگہ کرپشن ہے۔ دوویں ہتھ چک مارے سینے۔ دوویں ہتھ چک مارے سینے۔ آئی آواز آفاقراں نے، آئی آواز آفاقراں نے۔ او عشقاں تیرے، عشقاں تیرے میں مار مکایا۔ عشقاں تیرے، عشقاں تیرے نے مار مکایا۔ او رہ گیا پنجر خانے، ہائے، او رہ گیا پنجر خانے۔ کیا آخنے؟ کالیاں؟ کالیاں تے ایک ہور وی اس کی نام دتا گیا سا نا۔ اچھا، پراٹ۔ پراٹ کالیاں۔ تے او پار جا نکا، اس کی کیا آخنے؟ اے دھار ہے۔ سجنا باجھ آرام نہ آوے، جچر نہ بہیے، بہیے جڑ کے، ہو جچر نہ بہیے، بہیے جڑ کے۔ ککڑ بانگ، ککڑ بانگ دیتی نہیں آیا، ککڑ بانگ دیتی نہیں آیا، او اجے وی شہزادہ مڑ کے، او اجے وی شہزادہ مڑ کے۔ جھڑکاں سہساں، مڑ مڑ ٹھہساں۔ جھڑکاں سہساں، مڑ مڑ ٹھہساں، لڑ نہ چھڈساں، چھڈساں تیرا، لڑ نہ چھڈساں، چھڈساں تیرا۔ او تیرے توں اے، تیرے توں پاویں لکھاں وے سوہنے، تیرے توں پاویں لکھاں وے سوہنے، کوئی کاں توں اے شاہ میرا، کوئی کاں توں اے شاہ میرا۔ پھٹ کے چولا لیرا ہویا۔ پھٹ کے چولا لیرا ہویا، سیڑ نی دیندا، دیندا درزی، او سیڑ نی دیندا، دیندا درزی۔ دل دا محرم، دل دا محرم نہ کوئی ملیا، دل دا محرم نہ کوئی ملیا، او جو ملیا سو غرضے، او جو ملیا سو غرضے۔ نہیں تے کیا کوئی کرنے والا؟ بکریاں تو سرا کیا پل پار نہیں جانا۔ اچھا۔ تکنا تاں نظر ملو ختم ہے۔ اچھا۔ تھوڑی سجی اکھی سلو جی لبنی۔ تے ہن بندہ تساں دا۔ اچھا۔ تے ہن تساں منہ جا میں تو لبنا ہے۔ یہ کیا بنے ہو؟ نہ کہ؟ اللہ اللہ۔ تے ہن اکھیاں گیا تے میں بہت ہے پھر چاچا کس طرح سونا گزر ہونا؟ بس نکے کن دیہاڑ چا لانے دا سوچ کر۔ کتنے بچے کتنے نے؟ پنج۔ پنج بچے؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے کیا آخنے ہو، چھترو رہنے ہو؟ ہاں، اگے۔ اچھا، اچھا۔ اور زمین باڑی کیا کچھ نے؟ ہاں، تھوڑی زمین بھی ہے جی۔ اچھا۔ اچھا، زمین بھی تھوڑی مچ آئی ہے۔ تے کتنے بھائی کتنے ہو تساں؟ دو۔ دو بھائی ہو۔ ہاں۔ تے کمانے والے صرف تساں، تے اس تو بعد ہن تساں بچے، چلو تھوڑا بہت کرن پے۔ ہاں، تھوڑا بہت کرن پے، سدی آج کل لانے دو۔ اچھا، اچھا۔ اچھا، اے باؤ کہ اس علاقے کی مثلاً ناڑ ہی گنیا جانا یا کسے ہور علاقے گنیا جانا؟ نہ، ناڑ وچ۔ ناڑ بھی گنیا جانا؟ ناڑ وچ۔ اچھا۔ تے اے باؤ کہ اس پاسے زیادہ آبادی راجیاں نی ہے یا چودھریاں نی ہے؟ یہ جڑا گراں، اچھا۔ تھانے چور ہیں۔ اچھا۔ یہ تے پار سڑک لپتے، یہ سارے جٹ ہی۔ اچھا، ادھر سارے مثلاً جٹ برادری۔ ہاں۔ اچھا۔ وہ جڑا تھانہ تے جا جو پھرے نا ادھر، ہاں، ہاں۔ اس تے اپر جڑا راجی۔ اچھا، ادھر سارے راجے تے ادھر سارے جٹ۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے اے باؤ کہ اتھے نے جڑے لوک اے، اے زیادہ تر مثلاً انگلینڈ ہونے یا اس دبئی سعودیہ یا کہڑے ملکاں چ ہونے زیادہ؟ زیادہ طور تے انگلینڈ گئے وے، اچھا۔ دبئی سعودیہ چ بھی آئے۔ اچھا۔ تے کوئی گھر بھی غریب ہے۔ اچھا، اچھا۔ ہاں، جنہاں کوئی بھی نہیں۔ اے باؤ کہ تساں نے جڑے بچے انہیں کی کتھا جیاں پڑھایا نے؟ 10ویں تک۔ 10ویں تک؟ 10ویں تک۔ تاک کہ 13ویں، 14ویں کیتی سی سو۔ اچھا۔ تو وہ دبئی گیا پیا، اتھے ہی خستہ حال ہے، چلو مقدر نکال لے۔ اچھا۔ اے جا سی۔ چلو، اللہ خیر کرسی تے۔ بڑا سوہنا لگا، سوہنا گل کری۔ تے تساں اساں کی کافی معلومات دتی ہے تے۔ اے تکو نا۔ اے تکو نا۔ اچھا۔ اچھا ناظرین، اے تکی سکنے ہو کہ کوئی خاکسار گیا آ، گڈا سنتھے نیاں پاکڑاں بنی تے او گھر آستے کرسی، کیونکہ گیس تے اج کل بہوں مہنگا ہوئی گیا۔ ہاں، گیس مہنگا جی۔ تے اساں اے کوئی سارا نوٹ کرنے آں، کیونکہ عوام اس لے بڑی تنگ ہے۔ ہاں، عوام تنگ ہے۔ مہنگائی دا کیا حساب ہے؟ مہنگائی بہت زیادہ ہوئی گئی ہے۔ تے حکومت کول اس نا کوئی سولوشن نہیں کہ اے چیزاں ہن لگاتار اگے تھوکیا جانیاں پیاں۔ اگے تھوکیا جا۔ اتنی دیہاڑ نہیں جتنی کہ مثلاً مہنگائی ہے۔ ہاں، مہنگائی بہت ہوئی ہے جی۔ ٹھیک ہے۔ اج نی جڑی ڈیٹیل سی کہ گیس جڑا 31 تو 3300 روپیہ سلنڈر ہوئی گیا۔ سلنڈر ہوئی گیا۔ تے او وقت چنگے سرا چاچا، جلے اساں مثلاً جانے سیاں جنگلاں چوں، اساں پاکڑاں نے گڈے بنائی آنے سیاں، ظاہر ہے۔ نیاں منڈیاں پٹی آنے سیاں۔ ظاہر ہے۔ ٹھیک ہے۔ تے نظام چلی جانا سا۔ نظام چلی جانا سی۔ کوئی مثلاً او پیسے ساڑے بچی جانے سی۔ پیسے بچنے سی۔ تے اج کل نیاں خاص کری جڑیاں کڑیاں ہیاں، او وی زیادہ گیس پر ہی لگی ہوئیاں۔ تے معذرت کرساں اپنیاں بھیناں کولوں، لیکن اے گل ہے کہ ہن وقت ایسا آئی گیا، وقت ایسا آئی گیا جی۔ کیونکہ وقت نے نال ہر چیز چینج ہوئی جانی۔ چینج ہوئی جانی۔ ٹھیک ہے۔ تے پھر ہن او جڑیاں پرانیاں ساڑیاں، مثلاً پرانیاں بڑھیاں مائیاں سیاں، او دا نظام چلائی گئیاں سیاں۔ او نظام چلائی گئیاں ہن کڑیاں کافی پڑھیاں لکھیاں ہوئیاں۔ پڑھیاں لکھیاں تے جڑیاں ان پڑھ، تھوڑیاں بہتیاں ان پڑھاں چ شامل ہیاں، او نہیں، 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 ہاں، اس لے۔ او وی نہیں، ایک مثلاً او گیسز وغیرہ آنیاں پائی، ساڑے ہتھ کالے ہوئی جاسن۔ ہتھ کالے ہوئی جاسن۔ تے اتھے پھر چاچا نظام نہیں چلنا۔ نہیں ہے نظام چلنا۔ ٹھیک ہے۔ تے اے باؤ کہ کتنے بچے سنے شادی شدہ ہے؟ دو۔ دو؟ دو۔ تے ادھر بھی کوئی گیس چلنا یا کوئی لکڑی پر نظام چلی جانا؟ گیس بھی چلنا، لکڑی پر بھی، دوئے کم چلنا۔ یعنی دوئے، اے ناظرین تساں کی بانے جو ساں کہ اج کل جڑا اے ٹرینڈ آ نا گیس تے لکڑی آلا، تقریباً اجے توڑی تے ساڑے آزاد کشمیر وچ مکس چلنا۔ مکس چلنا۔ تے کچھ ایسے ولایتی، کچھ ایسے دبئی سعودیہ نے لوگ موجود ہے، جنہاں کول پیسہ کافی مقدار ہی موجود آ، تے اتھا تے تقریباً گیس ہی چلنا۔ ظاہر ہے۔ تے جڑے کوئی ساڑے جیسے بندے اس ادھر گیس تے لکڑی مکس چلنا۔ تے ہن جلنے آں بن ڈگارا آلے پلے کول، تے تساں کی اج دریائے پونچھ نا تے ڈگارا آلے پلے نا وزٹ کرانے آں۔ تے نال اے چھترو نا علاقے نا وزٹ کراساں، تے نال اے کالیاں نا وزٹ کراساں۔ تے آئیو۔ ماشاءاللہ، اے سامنے تساں تکنے سو ایک بہت ہی خوبصورت بوڑ ہے، ہاں۔ جیڑی کہ تقریباً 100 سال پرانی بوڑ ہے، ٹھیک ہے۔ ہاں جی مرشد، نواں علاقہ پسند آیا کوئی نہیں؟ آہو جی۔ اے جناب، اس وقت اساں موجود ہاں ناڑ چھترو نے علاقے چ، تے کالیاں علاقہ پچھے رہی گیا، تے کالیاں نا تساں کی اساں وزٹ کراساں، تے ماشاءاللہ بڑا حسین و جمیل علاقہ آ اور خوبصورت علاقہ آ۔ اتھے نے جڑے لوگ ہیں، او زیادہ تر انگلینڈ۔ مرشد، علاقہ کافی مشکل آ۔ آہو جی، اسی کیا آخنے اس صاحب، چھترول؟ چھترو، چھترو۔ چھترو۔ ہاں۔ تے موٹر سائیکل کو تھوڑا جہا تکی تے چلایا ہے۔ کھڈے بھی بہوں ہے جی۔ کھڈے بہوں نے تے انہاں وے کرے او پرتے ہوئے دوئے۔ کھڈے بہوں زیادہ ہے تے۔ ہاں۔ مرشد، علاقہ بہوں می پسند آیا، خاص کری یہ جڑا کاہ آ تکو اے روڈاں نے نال نال، اس کی پتہ نہیں کیا جا کوئی ناں آ کاہ نا، میکی ہن اچھنا نہیں پیا۔ تے اگے چکڑ نے تے اتھوں کوئی پہلا گیئر لائیے کنوس۔ بارش ہوئی نا راتی جی۔ ہے ہی؟ راتی بارش ہوئی بڑی تیز۔ آہو۔ بارش ہوئی تے علاقہ مرشد بہت خوبصورت آ۔ سوہنی جگہ ہی ہے۔ کیونکہ اس علاقے چ میں یہ چیز تکی ہے کہ درخت بہت زیادہ ہے۔ تے دوآ نمبر روڈ ہے، تے روڈ سنگل ہے، لیکن پٹی بھی کسے کسے جگہ ہے ہی ہے، لیکن بھی اوور آل روڈ صحیح ہے۔ ٹھیک ہے۔ اس نا مطلب ہے کہ اس علاقے نی عوام بھی ٹھیک ہے۔ جنہاں اپنی روڈ کافی حد تک بہتر رکھی ہوئی ہے۔ تے ماشاءاللہ تساں تکنے سو، اج تساں کی اساں چھترو نا علاقہ دسنے نی کوشش کرساں۔ تے ماشاءاللہ انتہائی خوبصورت علاقہ ہے اے۔ اچھا ماشاءاللہ جی، اس وقت اساں چھترو پہنچی چکے ہاں۔ تے مرشد وی ساڑے نال ہے، پچھے تساں تکنے ہوسو۔ تے ہن تساں کی اساں تھوڑا جا علاقے نا وی وزٹ کرانے آں۔ ماشاءاللہ انتہائی خوبصورت علاقہ آ، جدھر وی تساں تکسو تاں تساں کی خوبصورتی ہے خوبصورتی نظر اسی۔ تے نیچے تساں کی ترے پونچھ وی بہنا دسنا پیا۔ ماشاءاللہ جی، اے سامنے تساں تکنے پے ہوسو پار علاقہ، انتہائی خوبصورت علاقہ آ، جدھر وی تساں تکسو تاں تساں کی خوبصورتی ہے خوبصورتی تکنے چ لبھسی۔ تے نیچے تساں کی ترے پونچھ وی بہنا دسنا پیا ہوسی۔ ماشاءاللہ انتہائی خوبصورت لگنا پیا اتھا ترے پونچھ۔ تے اساں کوشش کرساں کہ ترے پونچھ نے کول جائی تے وی تساں کی ترے پونچھ نا وزٹ کراں۔ تے ماشاءاللہ پہاڑ وغیرہ تساں تکنے ہوسو، آسماناں نال گلاں کرنے، بہت بلند و بالا پہاڑ تساں کی نظر اچھنے پے ہوسن۔ تے پار سامنے تساں کی پیر دروگے نا نکا وی نظر اچھنا پیا ہوسی کہ جیڑا سرمنڈی نے نال لگنا آ۔ تے ماشاءاللہ اے سامنے تساں تکنے ہوسو پار کوئی مکان ہے، کافی مشکل جگہ اے مکان بنے ہوئے۔ تے اساں اس نے بارے چ مرشد کولوں کوئی پچھنے آں۔ مرشد، اے پار سامنے کوئی مکان بنے ہوئے تے اتھے روڈ وی جانی مکی کوئی دسنی کوئی نہیں۔ آہو جی، کیا پتہ جی، او بکلین لگی وی تے اے تے ہے بڑی کوئی اوکھی جگہ ہی ہے۔ اچھا۔ تے اتھے کس طرح گئی ہوسی بکلین؟ واقعی جی جگہ کافی مشکل ہے، لیکن ہن بکلین سسٹم آ، ٹھیک ہے، تے مشینری اگے پچھے جائی سکدی۔ اچھا، ویلکم بیک ناظرین، تے اس وقت اساں چھترو کالیاں نے مقام پر موجود ہاں، تے اتھے اساں کی ایک چاچا لبھی گئے، تے گڈا بڑا سوہنا بنائی آندا نے سنتھے نا، تے میں اے وی تساں کی دسی چھوڑاں، ماشاءاللہ بڑا خوبصورت گڈا۔ کیا ناں چاچا تساں نا؟ محمد ایوب کیانی جناب۔ اچھا، محمد ایوب کیانی انہاں نا ناں آ، تے تکو انہاں نی عمر وی کم از کم 40، 45 سال ہوسی، لیکن اس عمر وچ وی تکو اے گئے تے گڈا بنائی تے موٹر سائیکل پر گھنی آئے۔ اج کل میں تے اے گل آکھساں کہ گڈا بنانا وی کافی مشکل آ، موٹر سائیکل پر آننا تے علیحدہ گل ہے نا۔ کیونکہ جسلے انہاں گڈا بنایا ہوسی تے اس کی موٹر سائیکل جی آننے وی انہاں کی کافی مشکل پیش آئی ہوسی، ٹھیک ہے۔ تے کیا کوئی کرنے ہو چاچا؟ اچھا، موٹر وائنڈنگ نا اے کم کرنے تے نال بازار وچ انہاں نی دکان ہے۔ تے اچھا، محی الدین کوئی دسنے وائنڈنگ، موٹر وائنڈنگ سٹیشن آ انہاں نے اتھے نال، تے اتھے کم کرنے، لیکن اساں انہاں کی خراج تحسین پیش کرنے آں کہ اس عمر وچ وی تکو گڈا بنائی جاندا نے، تے اس تو بعد شاید شاپ پر لگے جان۔ ٹھیک ہے، تے کم کاج کرسن تے بال بچے نی روزی نا بندوبست کرسن۔ بہت شکریہ، بہت بہت مہربانی۔ اچھا، ماشاءاللہ جی، اس سامنے تساں مزید تساں چھترو کالیاں نا نظارہ تکی سکنے ہو۔ انتہائی خوبصورت اے نظارہ آ۔ تے میں ہن تساں کی ایک ہور چیز اتھوں تھوڑا جہا دسنے نی کوشش کرساں۔ اتھوں تھروچی نا قلعہ وی تھوڑا تھوڑا نظر اچھنا۔ تے اے جڑا قلعہ، اے سمجھو ساڑا ہوم گراؤنڈ آ۔ اے سامنے تساں تکنے ہوسو کہ تھروچی فورٹ وی تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ کافی دور آ، لیکن اے گل ہے کہ فون ماڑے کول چنگا، جس نی وجہ تھی کافی دورا جیاں اے زوم کری سکنا آ۔ ٹھیک ہے، تے باقی ہن اگے جلنے آں تے مزید تساں کی سفر دسنے۔ اچھا، ہن اگلا مزید سفر شروع کرنے آں، ٹھیک ہے، تے باقی تساں کی علاقے نے منظر وی دسنے۔ خالی نہ ہویا، سیڑ نی دیندا، دیندا درزی، او سیڑ نی دیندا، دیندا درزی۔ دل دا محرم، دل دا محرم نہ کوئی ملیا، دل دا محرم نہ کوئی ملیا، او جو ملیا سو غرضے، او جو ملیا سو غرضے۔ اٹھن دی راہ چرن ڈھونڈن چلیے، گھر سجن نی نہ ملدے۔ اس دے اندر، جا وے ملاں اک وار۔ سجن مینوں منہ نہ لاوندا۔ چھترو پل نے بالکل قریب پہنچی آیا ہاں۔ تے سامنے تساں تکنے ہوسو کہ چھترو پل تساں کی تھوڑا تھوڑا نظر اچھنا پیا سی۔ ماشاءاللہ انتہائی خوبصورت پل آ، اور اے ایسا علاقہ آ، ایسا ویو پوائنٹ آ کہ جتھے کوئی وی اچھی تے محظوظ ہوئی سکنا اور اتھوں لطف اندوز ہوئی سکنا۔ تے مرشد وی ساڑے نال ہے اج، تے مرشد بائیک پر اس وقت موجود ہے۔ تے ہن اساں نیچے جلنے آں پلے پر، تے تساں کی علاقے نا مزید منظر دسنے۔ اچھا، ماشاءاللہ جی، کافی خوبصورت علاقہ آ۔ تے تساں تکنے ہوسو دریائے پونچھ نے نظارے، ماشاءاللہ انتہائی خوبصورت۔ تکی تے ایک واری بندہ پاگل ہوئی جانا آ۔ بہت ہی خوبصورت نظارے۔ تے روڈاں وی اس علاقے نیاں کافی مشکل ہیاں، تے علاقہ بہت ہی حسین اور جمیل آ۔ اے پتہ لگنا کہ کوئی جنت نا ٹوٹا آ۔ تے مزید اس جنت نے ٹوٹے نے نظارے تساں کی دسنے آں تے اگے جلنے آں۔ اچھا، ماشاءاللہ جی، ہن اساں جانے پے آں تے رستہ کافی مشکل آ، تے مرشد کی میں آخیا، میں گیئر ڈاؤن کری تے بریکے پر چڑھی جاؤ۔ ٹھیک ہے؟ آہستہ ڈرائیوری کرنی ہے۔ آہستہ ڈرائیوری کرو، کیونکہ یہ بہت ہی زیادہ ہے، مثلاً اوکھی روڈ مکی لگی ہے۔ ٹھیک ہے؟ لیکن یہ گل ہے کہ مرشد اج کوئی ہوشا چ ہے، کوئی پانی والے چھٹے مارے صحیح ہے مرشد نے اساں منہ پر، تاکہ کچھ آسرے چ ٹرن۔ مرشد نی اکھ کھلی وی آئی جی۔ اچھا۔ ہاں۔ تے نیچے تساں تکنے ہوسو پل تساں کی نظر آیا ہوسی، چھترو پل، ماشاءاللہ انتہائی خوبصورت پل آ اور کافی یہ پرانا پل آ۔ مرشد اگے تکی تے چلاسو موٹر سائیکل، اے نہ ہووے ہوا بن ہوئے وے کرے۔ یہ گل ہے جی۔ ٹھیک ہے۔ تھلے ہوئی ہے تے کون چاہیدا جلسی۔ ہاں، تے کافی مثلاً اے اوکھا جا علاقہ آ۔ اے سامنے تساں تکنے ہوسو کہ کوئی ریت وغیرہ وی بندیاں اتھا کڈیا وا تے رکھیا وا۔ ٹھیک ہے، اے سامنے تساں کی پلا نے نظارے نظر اچھنے۔ ماشاءاللہ، انتہائی خوبصورت۔ اے، اس وقت اساں چھترو پل کراس کرنے پے آں۔ ماشاءاللہ، انتہائی خوبصورت پل آ اور انتہائی پیارا پل آ۔ تکی تے ایک واری دل خوش ہو جانا آ۔ اے سامنے تساں پل نی خوبصورتی تکنے پے ہوسو، جتنی بھی تعریف کیتی جائے، اتنی کم ہے۔ ماشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ جی، اے سامنے تساں ایک بورڈ تکنے ہوسو، بہت ہی پرانی بورڈ ہے اور انتہائی خوبصورت بورڈ ہے، ٹھیک ہے۔ تے تساں کی میں تھوڑا جا اس کی کولوں بھی دسنے کی کوشش کرنا ہاں۔ بڑی تاریخی بورڈ اے لگنی ہے اور اے تقریباً 400-500 سال پرانی بورڈ لگنی ہے۔ سامنے اس نا تساں تنا تکی تے اندازہ لائی سکنے ہو۔ ماشاءاللہ، بہت ہی پیاری بورڈ ہے، جتنی بھی تعریف کیتی جائے تے اتنی کم ہی۔ تے اے ایسا بوٹا آ جڑا کہ کئی ہزار سال جی سکنا آ، تے باقی جڑے بوٹے او اتنی عمر نہیں رکھنے۔ تے اگے سامنے تساں کی ایک ہور بوڑی نا بوٹا نظر آیا ہوسی۔ تے دسنے کہ اس علاقے چ کافی بوڑیاں نے پرانے بوٹے موجود ہے۔ تے سامنے تساں کی مزید منظر نظر اچھنے پے ہوسن۔ تے اس جانب مرشد بھی کھلتے وے۔ تے مرشد، اے جڑا پارلا اے ٹھیا جا سمٹا، اس نے اپر کسا چڑھساں؟ اے جی رسے لگے ہوئے تے ہے تے کم نہیں ہونا، بہوں اوکھا آ۔ مرشد، رسیاں کسا چڑھساں جی؟ ہاں۔ اے لمکی تے چڑھی جلے آں جی، اپر پلیمساں اس نال چڑھی جلے آں اتھے۔ لنگھو پھر اچھو پھر پلمنے آں۔ اچھا مرشد، تاں میں ہن جلے آں۔ تے اے پار سامنے کوئی ٹھیا جا بنیا ہوا، تے اس نے اپر چڑھنے نی کوشش کرنے آں، لیکن اتھے تے کافی اے مشکل رسے لگے ہوئے۔ ہن اساں اپر جلے آں تے اتھے ایک پلا نی نگرانی کرنے چاچا، تے انہاں کولوں پچھنے آں کہ اس پلا نی ہسٹری کیا ہے آخر، اے کس بنوایا اور کیڑے سن وچ بنتا، ٹھیک ہے، اے پوری معلومات انہاں کولوں اساں گھننے آں۔ اے کافی خوبصورت جگہ ہی ہے، لیکن اساں نے جڑے لوک ہے انہاں کولوں اے جگہ کافی چھپی ہوئی۔ باقی تساں ایک واری پھر اس پلا نی خوبصورتی تکی سکنے ہو، ماشاءاللہ انتہائی خوبصورت پل آ اے، تے اس پلا کی ڈگار پل آخیا جانا۔ تے ہن اساں جلنے آں، ایک اتھے چاچا بیٹھے ہوئے جڑے کہ اتھے اس پل نی نگرانی کرنے، تے انہاں کولوں اساں پچھنے آں۔ السلام علیکم جی۔ السلام جی۔ اچھا چاچا، اے سب تو پہلے اپنا نام دسو۔ محمد رقیب۔ اچھا، تے کتنے سال تو اتھے تساں ڈیوٹی کرنے ہو؟ میں سن 1988 چ بھرتی ہویا سا۔ اچھا، 1988 نی تساں ڈیوٹی اتھے کرنے ہو؟ جی، جی، ہاں۔ تے مکی اے گل باؤ کہ اے پل جڑا، اے کیڑے سن وچ بنیا؟ اے سن 80 چ بنیا سی۔ اچھا، سن 80 چ اے پل بنیا۔ ہاں۔ تے کس بنوایا؟ اے حیات نے ویلے نی منظوری ہے۔ اچھا۔ تے اس تو بعد پھر اگے حکومتاں اچھنیاں جانیاں رہیاں۔ اچھا۔ بنانے رہے آہستہ آہستہ بھائی۔ اچھا، اے سکندر حیات ہوراں نے ویلے نی منظوری ہے؟ نہیں، نہیں، صدر حیات ہونا سی۔ اچھا، صدر حیات ہونا سا کوئی۔ ہاں، اس نے اچھا، اچھا، اچھا۔ منظور ہویا ہوا ہے۔ تے اے باؤ کہ کتنی پڑھے ہو تساں؟ میں ان پڑھ ہاں۔ اچھا، یعنی تساں کونا پڑھے ہوئے تے پھر بھی تساں جاب کرنے ہو؟ جی، جی، ہاں۔ اچھا، اچھا، تے اے می باؤ کہ اتھے کدے کوئی تساں کوئی مسئلہ پیش آیا ہوا ہے، پل کسے تروڑنے نی کوشش کیتی ہوا ہے یا بھننے نی کوشش کیتی ہوا ہے؟ نہ، نہ، کوئی نہیں۔ کوئی نہیں؟ ٹھیک ہے۔ تے کہہ رہے ہو کہ تساں 1988 نے اتھے جاب کرنے ہو۔ جی، جی۔ تے اس ویلے جی تساں پنشن کیاں نہ ہوئے؟ کوئی سروس تے ماڑی پوری ہے، عمر گھٹ ہے ہن جڑا نا۔ عمر تساں نی کیا ہوئی گئی؟ ہوئی گئی 50 سال۔ اچھا، 50 سال ناظرین انہاں نی عمر ہوئی گئی ہے۔ تے اے انہاں نی کوئی رہائش گاہ ہی ہے، ٹھیک ہے، اے کوئی کوٹھی جی حکومت نے بنائی دتی وی۔ تے کتنے گھنٹے تساں نی ڈیوٹی ہونی ہے اتھے؟ 24 گھنٹے؟ ہاں، 24 گھنٹے سمجھی گھنو بھائی، جلے ریپیئر ہونا، راتی بھی اتھے رہنا۔ اچھا۔ ہاں۔ تے اے باؤ کہ اس نی ریپیئرنگ وچ بڑا خرچہ اچھنا ہوسی، تے اے حکومت ہی کرنی؟ آہو، گورنمنٹ کرنی نا۔ اچھا، گورنمنٹ کرنی۔ ہاں۔ تے ماشاءاللہ جی، اے سامنے او پل آ، تے چاچے ہوراں اساں کی اس پلا نی معلومات دتی ہے۔ تے مرشد بھی نیچے کھلتے ہوئے موٹر سائیکل کنی، تے کرے ہور دریا ہی نہ بڑی جان۔ تے اساں مزید نیچے جلنے آں، تے مزید اساں نیچے جلنے آں تے پلا نا وزٹ کرنے آں۔ اچھا، ویلکم بیک ناظرین، تے امید کرنے آں کہ اجا نا ولاگ تساں کی پسند آیا ہوسی، تے اپنی قیمتی رائے نال بھی اساں کی ضرور آگاہ کرے کہ اجا نا ولاگ تساں کی کیا جا لگا۔ ڈگار پلا نا وزٹ کریا تے ماشاءاللہ انتہائی خوبصورت ہے ساڑا اج نا وزٹ سا۔ تے رستہ تھوڑا جہا اتھا مشکل آ، مشکل کیا آ کہ چڑھائی چڑھائی تھوڑی زیادہ ہی ہے، باقی روڈ بہت زبردست بنتی وی۔ تے اساں نویں لوک آں، اساں کی اس علاقے چ اچھی تے تھوڑا جہا خوف ضرور لگا، لیکن اساں تساں کی اے ریکمینڈ کرساں کہ جدوں بھی اس علاقے چ اچھو تے تھوڑا جہا احتیاط نال ڈرائیوری کرو، تے کچھ نہیں ہونا۔ تے باقی علاقہ انتہائی خوبصورت آ، جتنی تعریف کیتی جائے اتنی اے کم ہے۔ تے علاقہ اج مرشد کی پسند آیا، اساں کی یقین آ کہ اج ساڑے تکنے لگی بھی اے علاقہ بہت ہی زیادہ ایسی پسند۔ تے کمنٹ کری تے ضرور دسیا کہ اج نا علاقہ تساں کی کیا جا لگا۔ جتنے بھی ساڑے بھیناں بھرا اس چینل پر نویں آئے تے تساں پلیز چینل کی سبسکرائب کری کنے تے نالے بیل آئیکن نا نشان اس کی پریس کری کنے تاکہ اچھنے والی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں کی بر وقت پہنچ سکے۔ تے ٹھیک ہے، پھر ملساں اگلے ولاگ وچ۔ تے اللہ سوہنا۔